پڑھو، دعاواں قبول ہو ونڄن۔ اچی آواز نال اللہم صل علی محمد و آل محمد۔ دعا کرداں مالک بانیان دی عظیم محنت قبول فرماوے۔ تساں جتنے مومنین اس پاک ذکر تشریف فرمائے ہو، مالک قدم قدم عبادت شمار فرماوے۔ اللہ بھائی بلال حسین، اوندے بھائیاں دی، سجاد حسین ہوراں دی اے محنت اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ مولا جملہ مومنین دی اے جیڑھی ڈیوٹی ہے سݨݨ والی، عبادت اچ شمار فرماوے۔ جیڑھے آمین آکھدے پئن، مالک اجر عظیم عطا فرماوے۔ اللہ میرے پردے والے معصوم امام دا جلدی ظہور فرماوے۔ مومن نے دعا ذمے لئی ہے، مولا اس دے بھائی نوں صحت کلی عطا فرماوے۔ اللہ ساݙے مستورات دے پردے سلامت فرماوے۔ ہک صلوات پڑھو ہاں، یقین تھی ونڄے دعاواں قبول ہو ڳئے ہن۔ اچی آواز نال اللہم صل علی محمد و آل محمد۔ بہت تھوڑے ٹائم دی میں ڈیوٹی ݙیوݨا چاہنداں۔ ہزاراں توں زیادہ مجمع ہے میرے واسطے کہ بزرگ عزت والے عزادار مجلس وچ موجود ہن۔ مجلس دی روحانیت اس ویلے اچھی تھیندی ہے جس ویلے نام علی آوے۔ نام علی اچ اللہ نے بڑی طاقت رکھی ہے۔ میرے پیر دے نام اچ رضو خان بڑی تاثیر ہے۔ میرے پیر دا نام اتھاں وی کم ݙیندے، مرݨ دے بعد قبر اچ وی کم ݙیندے۔ کوشش کرو ہتھ کھول ݙیو، ذاکرین دا گلہ ختم کرو، چونکہ بانیان دی محنت ہوندی ہے، بے مومن نہیں ٻولیندے۔ ویسے اے ہے بھئی اگر چاوݨ والی زبان ٹھیک ہووے تاں مومن ٻولیندے ہن۔ توجہ ہے میرے والے پاسے ہے۔ اے گلہ کتھائیں کتھائیں فضول ہی بݨدے، بھئی کیمرے آلیا اٹھی پو تے تساں ایݙو آݙو والے کیوں نہیں وے پئے ٻولیندے؟ قرآن دی کلی سوہݨا کر کے ذکر کرو۔ توجہ ہے میرے والے پاسے۔ سویرے سویرے جو بندہ مسجد وچ قرآن مجید چاوے، جیویں جیویں آیتاں ودھدیاں ونڄن، اوندی خوشبو ودھدی ہی ویندی ہے۔ جیڑھے چاہندے ہو، انہاں تائید کر چھوڑی ہے۔ تے ایویں ہے مجلس حسین، جیویں جیویں ذاکر دا قدم ودھدا ونڄے، اونویں اونویں مجلس دی روحانیت ودھدی ہے ویندی۔ تے میں بندہ وطن دا ہاں، ذاکر ہی میں ٻہوں چھوٹا ہاں، میرے بعد ہی میرے بھراواں پڑھݨے، مجلس ہی لمبی ہے۔ تے میں ایہی منت کریندا پیاں بھئی انہاں سارے پردہ داراں تے انہاں مرداں اچ اگر تساں دین کوں نہیں سمجھا، تہاݙے مجلس اچ آوݨ دا فائدہ کوئی نہیں۔ شاباش بھئی، جیڑھے ناراض تھی ڳئے ہو، تہاݙی اپݨی مرضی ہے۔ اے نعرہ کم ݙیسی، لیکن ایں نعرے دی معرفت ہی ضروری ہے۔ اے نعرہ کم ݙیسی، لیکن ایندی معرفت ہی ضروری ہے۔ نعرے دے وزن کوں توں آپ ݙیکھ بھئی، جیڑھا معصوم دا 16,000 ختم قرآن دا ثواب ملے، علی کیکوں آہدن؟ جیڑھے نہیں ٻولے، مجلس وچ نہیں آئے ہو، اللہ زندگی دراز فرماوے، مولا آباد رکھے تہاکوں۔ علی ابن ابی طالب کتنی وݙی مشیت ہے بزرگو۔ مہر یار، مولا سلامت، ایݙے سوہݨے سوہݨے عزادار تے دین کوں سمجھیں، دین کوں سمجھݨ واسطے ݙو گھر ہن، ہک قرآن مجید تے ݙوجھا آل محمد دا گھر۔ یا میں ایں چا آکھاں بھئی ہک اللہ دی کتاب تے ݙوجھے اوں کتاب دے وارث۔ زندگی دراز ہووے تہاݙی ہے۔ اے ݙو گھر ہن، انہاں دے گھراں دے نال رہ ویسیں، تیکوں صحیح معنی مل ویسی۔ بس میں ہک معصوم دا فرمان تلاوت کرداں، ہیندے وچوں دین گھنݨ دی کوشش کریں۔ چھٹے امام تے سوال کیتا ڳیا، رضو خان، اللہم صل علی محمد و آل محمد۔ چھٹے امام تے جوانی نصیب ہووی، سوال کیتا ڳیا، مولا اے ݙسو دین دے خصوصیات کتنے ہن؟ میݙے امام فرمایا پنج ہن۔ ٻولو، جنہاں چہریاں تے ولایت علی آئی ہوئی ہے، پنج ہن۔ فرمایا سرکار کیڑھے؟ میݙے امام فرمایا پہلی نماز ہے۔ پہلی نماز ہے، ݙوجھا روزہ ہے، تریجھی حج ہے، چوتھی زکوٰۃ ہے، تے پنجویں میݙے ݙاݙے علی دی ولایت ہے۔ آہا ہا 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 ہا، زندگی دراز ہووے۔ حیدری سیدزاد آباد رہو۔ پنجویں میݙے ݙاݙے علی دی ولایت۔ فرمایا انہاں پنجاں اچ اہم کیڑھی ہے؟ میݙے امام فرمایا میݙے ݙاݙے دی ولایت زیادہ اہم ہے۔ اے ولایت گھن کے ونڄے، چونکہ اوندی وجہ ہے، اگر ولایت بچاوݨ واسطے تے رلی ہے نا علی دی دھی، او میں کائنات قربان کراں۔ مولا سلامت رکھے، آباد رہو۔ میری دعا ہی نے۔ اے بے ریا آنسو جناب سیدہ تہاݙے کفن تک محفوظ فرماوے۔ ہاں، ہک ہی آوے، قبلہ خان صاحب خالص ہووے، مولا زندگی دراز فرماوے۔ میں تاں جس ویلے دا، ویسے تاں میں 3، 4 گھنٹے ٻاہر ہی ٻیٹھا ریہاں، 3 گھنٹے اتھے آ کے میں اپݨی لسٹ کولوں پچھے ٻیٹھا رہ ڳیاں۔ پچھلے ٹائم دی ہک مجلس ہئی قصبے دی، تھوڑا ایہو جی جلدی ہئی میکوں۔ وگرنہ مجلس حسین دی قسم ہے، علی دی دھی 3 ݙینہہ کھڑی ہے تاں ولایت بچی ہے۔ زندگی دراز ہووے تہاݙی، کوشش کرنا ہے کر چھوڑنا۔ میں جھولی چا کے تہاݙے حق وچ دعا کرینداں، قسمت تہاکوں شام گھن ونڄے، جوانی نصیب، شام گھن ونڄے۔ شام ونڄو، شام ونڄ کے او بازار ݙیکھو جتھاں ٻہہ ٻہہ کے ٹری ہے، ہیں جتھاں سیدزادی نے اوکھے اوکھے سفر کیتن۔ خان صاحب قبلہ، میں بڑا پرسہ رستے اچ، ایں مجلس دا جیڑھا پرسہ ہئی حاصل عبادت آلا، او رستے اچ میݙا تھی ڳئے۔ میں اتھوں کنہا چک کلو پچھوں حویلی آلے دے پیر جعفر عباس، میں ایں سائیڈ تے آندا تے کجھ ایویں 20، 25 مستورات دا قافلہ ہئی جیڑھا ایݙے ملتان آلی سائیڈ تے ویندا پیا۔ انہاں نال کوئی مرد کوئی نہ ہن۔ فیملی we کوئی وݙے گھر دی لڳدی پئی ہئی، لیکن نقصان تولݨ آلی فیملی ہئی، جیڑھی علم چا کے ٻہوں تکھی ٹردی پئی تے آہدی پئی ہئی، مر ونڄے ہا، بازار نہ ونڄے ہا۔ آہا ہا ہا، عبادت قبول ہووی، زندگی دراز ہووی، آباد رہو۔ ایویں ہی مستورات تک، اللہ ڄاݨے او کتھوں دے پردہ دار ہن یا انہاں دا کیا سلسلہ ہئی، لیکن انہاں the road دے اتے علم پاک چا کے ٹرݨ تے ایں ماتم۔ او جگر پیا پڑیندا، او ݙسیندا پیا ہئی جو بی بی زینب رل ڳئی ہے۔ ہاں، اللہ ہے قبول کری۔ اور انہاں پردہ داراں تک، سارے تک پیغام ہے۔ میرے دھیاں بھیݨاں ماواں، جیڑھا تہاݙے آلے پاسے غلط نگاہ ݙیکھے، او تاں ہوندا ہی حرامی ہے۔ اوندے تاں خون اچ شک ہے، جیڑھا ایں پردے در غلط نگاہ چا کے ݙیکھے۔ تہاݙے تک میݙی منت ہے، ایں چادر دا خیال کیتا کرو۔ ایں چادر دا نا جیڑھا اے برقع ہے، ایندا خیال کیتا کرو۔ اوندی وجہ اے ہے بھئی تساں ہݨی شام ونڄو نا بی بی the ضریح توں پہلے، بھئی غلام رضا خان، ایویں دروازے دے اتے خدام کھڑے ہن جیڑھے بی بی عالیہ دیاں چادراں چا کے زواراں کوں ݙیندن۔ ہیں، عورتاں کوں آہدن بھئی اے بی بی the منسوب شدہ چادر ہے، اے پا کے روضے تے ونڄو۔ رووݨ والے لوگو، میکوں مجلس عزا دی قسم ہے، جیڑھی چادر ونڈیندی پئی ہے، او منگی کیویں ہے؟ آہا ہا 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 ہا، آباد رہو۔ کل چہلم ہے، میݙی مجلس مک ڳئی ہے، جیڑھا کجھ میں پڑھݨا ہئی، او میں پڑھی کھڑاں۔ جیڑھی اڄ آلی رات پئی آندی ہے، چہلم دی رات ہے۔ اربعین، جیڑھے مشی ڳئے ودن کربلا کرݨ، او تاں ٻہوں خوش نصیب ہن۔ جیڑھے نوھے ڳئے، تساں اتھائیں مشی بݨائے۔ تساں او ہݨ اڄ آلے مستورات ہی شاید کہیں مشی دے سلسلے پئے ٹردے ہوسن۔ ایویں کوئی مشی بݨائے، مشی کیویں بݨاوݨی ہے؟ گھر شام کوں جلے ٻاوݨے کھاݨا آوے، سارے پردہ دار تے افراد کٹھے تھیوے، کھاݨے توں پہلے ہک دفعہ آکھائے، اللہ ڄاݨے بے کفن کوں کیویں ملݨ آئی ہے۔ آہا ہا ہا، عبادت قبول ہووی۔ زہرا دیاں دھیاں، ہتھ کھول ݙیوے، ماتمی ٻیٹھے ہو، متاں سینے تے لڳ پووے۔ رب ڄاݨے بے کفن کوں ملک نواز کیویں ملݨ آئی ہے۔ محرم منائی ٻیٹھے ہو، جیلے ٹری آئی، اوں ویلے نو حصیاں اچ حسین ہے۔ شہید آگرہ نور اللہ شوستری بہت بڑا نام ہے، اوں آکھے جیلے بھیݨ آئی ہے حسین دے نو حصے۔ ایویں نو حصے، نو جا تے ٻہہ کے ملی ہے حسین کوں۔ تے اڄ وت ہݨ سوا سال دے بعد پئی آندی ہے، ہائے۔ تے میریاں دھیاں بھیݨاں ماواں، اے میں ہتھ ٻدھی کھڑاں، تہاݙے وطن دا غریب ذاکر ہاں۔ کوشش کیتی کرو، لباس چینج کرݨا عورت دی زینت اچ ہے، لیکن جیندی تساں نوکراݨی ہیوے، 1.75 سال دے بعد ہکو لباس۔ او میں صدقے تھیواں، جیڑھی شام اچوں ولی آندی ہے، لباس اوہو ہے جیندے اتے اکبر دا خون لڳا ہوئے، جیندے اتے قاسم دے سہرے لڳے ہوئے ہن، جیندے اتے عباس دے، میں نوکر ہاں، جیندے اتے عباس دے بازو لڳے ہوئے ہن۔ ہیں جیلے واپس آئی ہے، ایویں قبر رسول کوں ہاں نال لیس، نانا، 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 نانا میں ول آئی ہاں۔ نانا، نانا میں ول آئی ہاں۔ قبر، کل چہلم دیاں مجلساں میݙیاں کل اتھیں شجاع آباد دیاں ہن، 9:30 وڄے میں شعر پڑھݨے۔ ول پچھلے ٹائم دیاں مجلساں ہن، کل چہلم سارا ݙینہہ ٹردا رہویں۔ کل جتنا تھی سڳی دھیاں بھیݨیں کوں نال رلا کے ٹردا رہویں۔ کل آلے ݙیہاڑ ایویں سمجھیں میں ݙاہویں دی ݙینہہ پیا گزریندا۔ اوئے جیڑھے ماتمی عزادار آئے ٻیٹھے ہو، کل ذاکر دا انتظار نہ کرائے۔ کل اے نہ ݙکھائے جو کوئی ذاکر ہووے جیڑھا چہلم سݨاوے۔ چہلم تاں ہر کوئی ایہو پڑھسی جیلے آئی اے کچی قبر بݨ ڳئی ہے۔ لیکن چہلم دا جیڑھا مقصد ہے، اوکوں محفوظ رکھائے بھئی جیلے ڳئی ہئی، اوں ویلے کیا ہئی؟ جیلے واپس ولی ہے، کیا کیا بچا کے۔ خان صاحب واپس ولی ہے، قبر رسول اچوں آواز آئی ہے، عالیہ، عالیہ دین بچا آئیں؟ ہاں نانا بچا آئی ہاں۔ دین تے خرچہ؟ فرمایا بڑا کیتے۔ جیڑھا دین بچا آئی ہیں، تیݙے کول کوئی سند ہے؟ اوں ویلے سند دا نام ہے، ایویں ڳسنیاں کھول کے نانے دی قبر تے کیتے۔ ایویں جیویں اڳاں ہتھ ودھے، رسول دی کمر تے ایویں قبر ہلی ہے، وچوں آواز آئی ہے، زینب، اے کہیں داغ ہی نہیں۔ ہیں، اوں ویلے رو پئی ہے تے رو کے آکھے، با نانا، جیڑھی سند ہے، او میں اتھاں لکھوا آئی۔ آہا ہا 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 ہا، مکاݨیاں، اللہ تیݙا ماتم قبول کرے، جیڑھے سر دا ماتم پئے کردے ہو، اے میݙی سند ہے۔ کیا کیا بچے؟ تیݙا حیا بچے، اے تیݙی چادر بچی ہے، اے تیݙی حوصلہ افزائی، عزت، ٹہر، ساری بی بی the صدقہ بچی ہے۔ ہر شے بچا کے نانے دی قبر تے آ کے، اچھا ول ݙیکھاں غربت کتنی وݙی ہے۔ خان صاحب، بھراواں دی جوڑی کوئی وکھری جوڑی ہے۔ جیلے حسن کول آئی ہے، پہلی ڳالھ کیتی ہے سو میݙا امیر بھرا۔ ہیں، قبر اچوں آواز آئی ہے، عالیہ، وݙی حسرت نال امیر سݙی، آواز آئی ہے، چھتری شہر اچ غریب نال ٹردی رہی ہاں۔ ہیں، اڄ تیݙی قبر تے آئی ہاں، توں امیر ہیں۔ رووݨ آلے لوگو، فرمایا زندگی دراز ہووی، اللہ بھائی کوں صحت ݙیوی۔ توں امیر ہیں، کل دیاں مجلسیں اچ انشاءاللہ ساری کربلا ہوسی۔ جس جس پڑھسوں، بی بی دے سفر پڑھسوں، لیکن اڄ میں جلدی نال گزر کے، ہر کوئی پیا پڑھدے، 53 اچوں ترائے ہن۔ ہݨ توں آپ سوچ، ٻیا کن ڳیا 50 مامل، شام کھا ڳئی ہے۔ شام کھا ڳئی ہے۔ صدقے تھی پوویں۔ ہݨ ہی جݙاں محشر دا میدان ہوسی، حسن وݙا امیر ہیوے۔ میدان محشر دی ونڈ تساں ݙکھائے، وکھری غربت ہوسی۔ پیر جعفر عباس، تیݙا ݙاݙا حسین وݙا مظلوم ہے۔ میدان محشر دی ونڈ تساں ݙیکھو، جتھوں کتھوں کوئی پردیسی، کوئی مسافر، اللہ راسی اٹھیسی، کفن پا کے اٹھیسی۔ ہکو تیݙا حسین ہوسی جیڑھا بے کفن آسی۔ تے اتھاں کنوں سارے کول آسن، یا علی ایݙے ویݨ کیوں پئے کریندے ہو؟ فرمایا، میݙا پتر بے کفن ہے، ہیں؟ ہݨ پردہ داراں اچوں ویݨ آوݨا چاہیدا ہے۔ علی تے حسین دے ویݨ سݨ کے حسین آکھسی، بابا، میں بے کفن اٹھیں، ایݙا پیا روندیں؟ او ݙیکھ، شام اچوں میݙی 4 سال دی دھی بے کفن پئی آندی ہے۔ فرمایا، بابا، تیݙے پتر کوں تاں کفن نہیں ملا، میݙی دھی دیاں کڑیاں ہی کہیں نہیں لا۔ او میں کائنات قربان کراں، سوہݨی عبادت ہو ڳئی۔ رووݨ آلے لوگو، بس ماں دی قبر تے آئیے۔ تے ول دھیاں کوں ماواں نال کیݙا پیار ہوندے۔ اللہ وݙی وݙی میکوں دھی ݙتی ہے۔ دھی بابا ٻہوں نازک شے ہے۔ دھی دا خیال رکھیا کرو۔ اے نماݨی راکھی ہے۔ پیو گھر نہ ہووے، کوئی جھݨک چا ݙیوے، پہلی ڳل کردی ہے، شامی میں بابے کوں ݙسیساں۔ جݙاں پیو گھر آوے، با میکوں اڄ بھائی مارے، میکوں امی مارے۔ اللہ گواہ ہے، او کیݙی مظلوم ہئی جیڑھی زندان اچ آہدی ہئی، تیݙے بعد میکوں شمر مریندا ہے۔ ہیں رووݨ آلے لوگو، اللہ پرسہ قبول فرماوی۔ بڑی بے ریا آنسو ہے، مولا صحت عطا فرماوی۔ اتنے نیک سیرت عزادار۔ ختم، باقی 2 منٹ دی ٻئی مجلس۔ بھائی کوں ممبر ݙیوݨ لڳا۔ ماں دی قبر تے آئی ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ ایݙی کوئی چھتری شہراں دی تھکی ہوئی ہئی۔ ہیں، اتھاں کے نانے کول آئی ہے، کھڑی رہی ہے۔ قبلہ خان صاحب بھرا کول آئی ہے، کھڑی رہی ہے۔ ماں کوں ݙیکھ کے ݙکھاں آلی کمر ترٹ ڳئی ہے، ماں دی قبر نال ٻہہ ڳئی ہے۔ تے قبر کوں ایویں ہاں نال لیس، اماں، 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 اماں توں ہی دربار ڳئی ہاویں۔ اماں میں ہی دربار ڳئی ہاں، اماں تیݙے تے میݙے دربار اچ بڑا فرق ہے۔ جیڑھے دربار توں ڳئی ہاویں، او صحابی دا دربار ہئی۔ آواز آندی، اماں، جیڑھے دربار اچ میں ڳئی آں، او صحابی دا نہ ہئی، او شرابی دا دربار ہئی۔ اماں، تیݙی 4 گھنٹے دی پیشی ہئی۔ اماں، میں ہکے دروازے تے 3 ݙینہہ کھڑی رہی آں۔ رووݨ آلے لوگو، اوں ویلے قبر پھٹ ڳئی ہے، قبر اچوں آواز آئی ہے، زینب، میں تاں دربار ڳئی ہم۔ بی بی آہدی، اماں، تیݙے تے میݙے دربار اچ بڑا فرق ہے، توں وچ مسجد دے آ ڳئی ہاویں اماں، میں وچ دربار دے ڳئی آں، تیݙی پیشی ہئی۔ روویں، روویں نیاز حسین۔ رووݨ آلے لوگو، خان صاحب قبلہ، ہݨ میں تہاݙے کولوں پچھݨا چاہنداں، ماں دی قبر دے بعد بی بی کن ڳئی ہے؟ مار جی میری سیݨ سوچ زینب، 1.75 سال بازاریں رلدی رہی ہیں، بھراواں دے دروازے ݙیکھ۔ بی بی ٹری ہے، بھراواں دے دروازے آندے رہی ہے۔ کتنے دروازے ہن؟ 18 بھرا ہن، 17 دروازے ہن۔ اللہ گواہ ہے، ہر دروازہ ݙیہدی ہئی ہے، ویݨ ودھیندی ہئی ہے۔ جݙاں غازی دا بند در ݙٹھے دا، اچا ویݨ کر کے آہدی، عباس رلے ڳئے ہاسے، بھیݨ کلھی ول آئی۔ آواز آندے، غازی تیݙے بعد میں بازارے ڳئی آں، میں دربارے ڳئی آں، نالے او ویلا نہیں بھلدا جیلے کتا میݙے نال ٻولیا تے میں ݙیکھ کے آہدی اے ماں موت ویندی، او میں اڄڑی تے تہاݙے نال نہ ٻولݨا پوندا، او میݙے طرز کلام۔